سلام كم يتوعلو زخوركم تخطاتلت فنويري تي في لوم سوني عصرت حملة نفرق معاتن فرانس تلالو زينا ومسناد وحيزنا لكم قريبنا لنا نكتتالكم بخبر زعدم خالد محمد برهان بقاندنا بتاتو فيلم بريزيدنت إسياس مختل أبو أمبر لولاو بايتو السودان جنرال مالك عقار تقبلو أزراريبو فيستيفال إيرتراويان نبرس جرمن أبو كتما جيسن بلعول دمقت خايدو أبزوبا ما كله معمد كرامات زتكل على 3 مليون فلسطات تداليو كينيان كونغو برازافيلن 10 منطقة قطباون لمعتاون سمعات كم استفرار مع حبيران نفرت قينات أمريكا كل أيرا 5 حساس سمين كوريا خسيسا مالك شعات حملة نيتشيلن أرجنتينا نابز الدوب كبابي حموشتن بشعات ريكتر مككات مني تخسيتو زرزر زينا مختل بومبر لولا بايتو السودان جنرال مالك عقار إيرترا قجت السودان بسوداناوي تبقصون دقف زباويان مشارختن كفتح زلوات صنع مرقصي دقيما مرقصا السودان عبي قمت كمتهبو قليصوم جنرال مالك عقار نزز قلصت مالي شمون تحمله بساعتات مشت اب ادراش دندن مس بريزيدنت إسياس أفورك دحرز غورو ركب نمعكنات زينا إيرترا أبزهابو قال محتتيوم جنرال مالك عقار مس بريزيدنت إسياس أفورك أبز غورو ركب أهلو كنتات السودان كينات دون مبال زلو تخلوتاتن كمون ترى إيرترا مرقات فتح كمستمعيات وابريهم أبترك بريزيدنت إسياس إيرترا نتوم كاب السودان كابتي أب سودان زلو جت نزمتو سوداناويان كم سدتنياتات زيكونه كم زيكاتات كم تقبلهم حزب إيرترا دما أبايتو خفيتو حنغو فاي كم زبلو مرقاقيتوم إيرترا بزي زخونه قدم هنات نو سوداناويان أحوات دوباتا كفوت مقبارا عبي قمت إنه هو إيزبالة جنرال مالك عقار نمرقتي منقستن حزبن إيرترا موغيسوم أبتركب بوغن إيرترا مينستر قدات وصاي أتو عثمان صالح أمخار بريزيدنت أتو يمان قبر أبن أمباسادر إيرترا بسودان أتو عيسى أحمد عيسان بوغن سودان دما وكيل مينستر قدات وصاي أمباسادر دفع الله الحج ترخيبهم نيروم فيستيفال إيرتراويان نبرت جرمن بشمونتن شعاتن حملة أبا كتما جيسن بلعول دمقت خايدوم نزي كاب استفلاليا كتمات جرمن غربابتا هاغراتن زموت إيرتراويان استساتفو هاغراو متخاب كاب إيرترا زغدو أم حدرت زوباتات دمقت كم زوسغلو كاب توتا زبطحنا حبريت أفليتوم أم حدر زوبا عن سبا أمباسادر عبد الله موسى بهلو كنتات هاغر مدبات المعتنا بركتوا وتا ازنبر زيغاتاتن زتوكره برئيتون حبتون تساتف تزهاب تماس سفيح مجلس هيبوم بزي كازي مدب محزوت إيرتراويان مدب محزوت إيرترا جرمناويان كمون سنة سرعات ممراتها بستفلالية صفحيت مرتم زازمو إيرتراويان منسيات أكال نيت فيستيفال نيروم نايلو معمت فيستيفال نمنسيات مأكل زقبرة مدبات إلاو مريت مدبات قلعو بهلاو مسنادوتات كمون مكفال بهلن لمدن حبرة سب إيرترا مس محزوت زد قالل تحستو نيرو أب زوبا ما كله معمد كرامات زتكل على 3 مليون فلسطات تداليو خمزلو تقاليصوم وكيل إيرينا دانيال والدون زدالو تبطاب ياسين صالح كأرويو أب زوبا مأكل أب وقت كرامات زتكل على 3 مليون فلسطات أقرب تدالي كمزلو حلفي بعل سلطان أقرب انسسا زقرامن أب زوبا أتو أبراهام تخلو حابيرم اتي أبتشعات مدبرات فلسي تدالي زلو أسران سلستان عينتات كوينو 77 مئتاويت كلاميتوس 13 مئتاويت مبوكولاوي أقرب زترفة 10 مئتاويت دما زي مبوكولاوي أقرب كم زخونة قاليتم 3.7 مليون فلسي نخنا دالو يتي مدب تتحيزو نيرو كابزي 3 مليون 310 شحن فلسي صار حجي تدالي له مالتي زي بمئتاويت كنريو خلنا خبتي زنبرة مدب 63 مئتاويت
ከባቢ በፂሕና ኣለና ስራሕ ልክዕ ይቕፅል ኣሎ ዋላ ካብ ዝሓለፈ ዓመት እውን ዝተሰጋገረ ፈልሲ ስለ ዘለና ሕጂ ኣብዚ እዋን እዚ ማይ ጥባብ ዝበለሉ እቲ ምግራብ ክጅምር እዩ ክካየድ እዩ ማለት እዩ እቲ ፈልሲ 50 ሚእታዊት ብኮማዊ ምግራብ 15 ሚእታዊት ብወፍሪ ተምሃሮ ንልምዓት 15 ሚእታዊት ብውልቃውያን ገረብቲ 12 ሚእታዊት ብመንግስታውያንን ዘይመንግስታውያንን ትካላት 3 ሚእታዊት ብኣብያተ እምነት 5 ሚእታዊት ድማ ኣብ ማዓስከራት ሓይልታት ምክልኻል ከም ዝትከልውን ኣብሪሁም ብቐንዱ እቲ ኮማዊ ምግራብ ኣሎ እዚ 50 ሚእታዊት ናይቲ ንኽንተኽሎ መደብ ሒዝናሉ ዘለና ኣብዚ ዞባ ማእከል ኮማዊ ምግራብ ይሽፍን ማለት እዩ ካልእ እዚ ክረምታዊ ማእቶት ተምሃሮ ንብሎ ወይ ከዓ ወፍሪ ልምዓት ተምሃሮ እዚ 15 ሚእታዊት ባእታቶም ክሽፈን እዩ ማለት እዩ ውልቃውያን ኣገረብቲ እውን ኣለዉ ኣብ ከባቢ መንበሪ ገዛውቶም ዝተኽሉ እዚኦም እውን ካብቲ ሓፈሻዊ ዝትከል 15 ሚእታዊት ናይ እዚኣቶም እውን ይሽፍን ማለት እዩ ካልእ መንግስታውን ዘይመንግስታውያን ትካላት እዚኣተን እውን 12 ሚእታዊት ዝኸውን ባእታተን ክትከል እዩ ካብቲ ሒዝናዮ ዘለና መደብ ማለት እዩ ካልእ ዘን ኣብያተ እምነት ወይ ከዓ ናይ ሃይማኖት ትካላት ንብለን እዚኣተን 3 ሚእታዊት ካብቲ ሓፈሻዊ መደብ ክተኽላ እየን ማለት እዩ ኣብ መሳጊድ ኣብያተ ክርስቲያን ዋላ ናይ መቃብር ቦታታት ማለት እዩ ካልእ ሰራዊት ከዓ ሰራዊት ምክልኻል ኣብ ከባቢ ማዓስከሮም ዝተኽልዎ እውን 5 ሚእታዊት ከም መደብ ሒዝና ኣለና ማለት እዩ እቲ ፈልስታት ዝበዝሐ ኣብ ከባቢታት ቤት ጌርግስ ማይ ስሩዋ እምባደርሆን ማይ ድምነትን ክትከል ምዃኑ ድማ ኣነፂሩም ብዝተፈላለያ መንግስታውያን ንበለን ዘይመንግስታውያን ዋላ ኩባንያታት ኣብ ከባቢ ማይ ድምነት ዝሓለፈ ዓመት ዝተጀመረ መደብ ኣብ ገለ ቦታታት ናይ ማይ ድምነት እንዳፀፈፍና ንኸይድ ኣለና ስቲል እዚ ዓመት ዝውን ኣብኡ እንተኽሎ ክህሉ እዩ ካልእ ካብኡ ወፃኢ ናብ ከባቢ እስካሪኮ እዚ ናይ መካነ ጓሓፍ ንብሎ ኣብኡ ስፍሕ ዝበለ ቦታታት ኣለና ኣብኡ ዝትከል ማለት እዩ ካልእ ኣብ ከባቢ ማይ ስሩዋ ኣሎ ኣብ ከባቢ እምባደርሆ ኣብ ካልኦት ንኡስ ዞባታት እውን ኣብዘን 3 ናይ ገጠር ገለ ንኡስ ዞባታት ንብለን ኣብኣተን እውን ብሰራዊት ንበሎ ብፍላይ እኳ ናይ ህዝባዊ ሰራዊት ንኽትከል መደብ ተታሒዙ ኣብ ምቅርራባትን ኣብ ምጅማራትን ኣለዉ ማለት እዩ ካብቶም ኣብ ወፍሪ ተምሃሮ ንልምዓት ወፊሮም ዘለዉ ተምሃሮ እቶም 9 ሚእታዊት ኣብ 31 ንቁጣታት ኣብ ማዕቃብ ማይን ሓመድን ተዋፊሮም ኣብ ኣስታት 190 ሄክታር 770 ኪሎ ሜትር ቅናታዊ ዛላ ክሰርሑ ኣስታት 390,000 ጎዳጉዲ ብምኽዓት ድማ ፈልስታት ክተኽሉ መደብ ከም ዘሎ ኣቶ ኣብርሃም ሓቢሮም ኣብ መወዳእታ ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ኣብ ከባቢ ማይ ድምነት ዝተተኽለ ኣግራብ ልዕሊ 80 ሚእታዊት ጸዲቑ ኣብ ጽቡቕ ኩነታት ምህላው ብምጥቃስ ኣቐዲሙ ንዝተተኽለ ኣግራብ ኣብ محلاو زنطفو لعلي 110 حلو تحزاتي تمدبهم كم زلو أفلتم أب نوزوبا حجاز مترناف عدتات تتكامنت محبراوي أجلجلوت كم زرقاقتها كاير سرح محدارت نوزوبا أتو تخلى هيمانوت موسى الحبيرون أب زحلف واحدة عامتات قال خفال نبرت إنجنا بوجو إذا مرن جلاسن أم محدار كباب جلاس نبرت من محدار كبابي جوليا شنجنن حشيشين أم محدار كبابي حشيشاي نبرت من محدار كبابي إذا مردما محبراوي أجلجلوت نابزرخ بلو كم ستر نفوز جلس أتو تخلى هيمانوت زي نزقت مامز نبر حسرت محبراوي أجلجلوت كم زقالو له أرديوم أب كل من محدارات كبابي زمناوي سرعات قرب ماي بمودادو لعلي 75 ميتاويت كاب نبرت تريت تستحلو ماي كرخون كلو لعلي 85 ميتاويت دما تتقمتي مسمر تنقصاص تليفون كونو كم زوقعو ابريهم زي كازي نابتن كبابي زقتو توطحني حمد صرغيا ناي مباتن ماكلاين تكالات تمرتي حانتي كوماو هوسبيتال تركبن شوعه تكالات طعنان كلته نقطات طعنان سرع اغلغلت مهاب كم زركبا غريصوم أب كتم حجاز من محدار كبابي أشرا جلاس كبابيتات حشفرين دعروتين استوادد مسمر حيل إلكتريك أباسلتو سراحن زرقحت كالاتن محبراوي أجلجلوتن عبي أستوات يقبر كم زلو تغسات وتغلى مانود بروجكت ماي شيتل نصقان مدب كم زلو أبريهم نبرتن وزوبا حجاز بوغنهم أبتن ستر نفع عدتات مسمر إلكتريك زرقحت الابيوم نوزوبا حجاز أب 14 من محدارات كبابن 40 شمونتن عدتاتن لعلي سوسان حموشتن حزبي ينبرو
ኣብ ንዞባ ማይዓይኒ ብሽዱሽተ ሓምለ ኣብ ዝተኻየደ ገምጋም ተወፋይነትን ተባላሕትነትን መምህራን ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ዝምስገን ምንባሩ ተገሊጹ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብቲ ንዞባ መምህር ጣዕመ ፍቱዊ ኣብ ዓመተ ትምህርቲ 2022-2023 ዝነበረ ብልጫታትን ሕፅረታትን ድሕሪ ምዝርዛር ኣቐዲሙ ዝተገብረ ምድላዋት ዓብዪ ኣስተዋፅኦ ከም ዝነበሩ ኣብሪሁም ኣብቲ ንዞባ ዝርከባ ኣብያተ ትምህርቲ መብዛሕትአን ህንፃታትን ኣብ ድሓን ኩነታት እኳ እንተሎ ኣብ ውሑዳት እርጋንን ዋሕዲ ክፍልታትን ከም ዘሎ ጠቂሱ ድማ ነዝን ካልእ ፀገማት ምስ ምምሕዳር ንዞባን ህዝብን ብምትሕብባር ንምፍትሑ ፃዕርታት ይካየድ ከም ዘሎ ኣረዲዮም ግዚያዊ ኣመሓዳሪ ንዞባ ማይዓይኒ ኣቶ ክፍለ መንግስት ድማ ህዝቢ መነባብሮ መምህራን ኣብ ምቅላል ልዑል ተራ ከም ዝነበረ ጠቂሱ እቲ ናይኮም ተበግሶ ኣብ ህንፀት ቀፅሪ ኣብያተ ትምህርትን ምዝዛም ኣብ መንጎ ደው ዝበለ ህንፃታትን ክቕፅል ምዃኑ ሓቢሩ ኣብ መወዳእታ ሓላፊ ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ደቡብ መምህር ህብቲ ዝገኺዳነ መምህራን ኣብ ተምሃሮ ባህሊ ንባብ ክሰርፅን ወርቃውያን ሕግታት ቤት ትምህርቲ ክኽበርን ዘካይድዎ ፃዕሪ ክዕዝዙ ዘሎ ብልጫታት ድማ ክዕቀብ ምዝኽኻር ሕፅረታት ንምምላእ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ክተሓባበር ምዃኑ ኣረጋጊጹ ዝኸበርኩም ተዓዘብትና ድሕሪ ሓፃር መሰጋገሪት ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት እዩ ምክትታልኩም ክትቀጽሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ኬንያን ኮንጎ ብራዛቪልን ኣብ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ብውሕዱ 18 ቁጠባውን ልምዓታውን ስምምዓት ተፈራሪመን እቲ ስምምዓት ኣብ ኮንጎ ምብፃሕ ዝፈጸመ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ምስ ፕሬዚደንት ዴኒስ ካሱ ንጉሶ ኣብ ዘካየዶ ርክብ ተበፂሑ ክልቲአን ሃገራት ኣብ ንግዳዊ ሕርሻዊ ስነፍልጠታዊ ቴክኖሎጂያውን ካልእ ንፅላታት ብሓባር ከም ስራሕ እየን ኣፍሊጠን ዘለዋ ብዘይካዚ ኬንያን ኮንጎን ዜጋታተን ካብን ናብን ግዝኣተን ኣብ ዘካየድዎ ምንቅስቓስ ቪዛ ከም ዘይሕተቱ ገሊፀን ነቶም ስምምዓት ኣብ ቀረብ እዋን ንምትግባር ዲፕሎማስያዊ ርክባት ክቕፅል ምዃኑ መራሕቲ ክልቲአን ሃገራት ሓቢሮም ኣለዉ ነፈርቲ ኩናት ኣሜሪካ ክልል ኣየራ ከም ዝተሓሳ ሰሜን ኮርያ ሎሚ 10 ሓምለ ኸሲሳ ሚኒስትሪ ምክልኻል ሰሜን ኮርያ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ተኽታኺ ምንቅስቓስ ንልኡላውነት ሃገሩ ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ብምሕባር ዳግማይ ምዝካየድ ኣብ ልዕሊ ተን ነፈርቲ ስጉምቲ ክውሰድ ምዃኑ ኣጠንቂቕሎም እቲ ስጉምቲ ኣብ ሓውሲ ደሴት ኮርያ ተኸሲቱ ንዘሎ ወጥሪ መሊሱ ዘኽርር ምዃኑ እዩ እቲ ሚኒስትሪ ወሲኹ ሓቢሩ ኣሜሪካ ንክልል ኣየር ሃገሩ ዝጥሕስ በረራታት ከተካይድ ናይ ፈለማ ከም ዘይኮነ እዩ መንግስቲ ሰሜን ኮርያ ዝወቅስ ኣሜሪካ ኒውክሌሳዊ ኣጽዋር ክዋደደላ ዝኽእል ሓርሞሽሽ መርከብ ውግእ ናብ ሓውሲ ደሴት ኮርያ ክትዋፍር ወጢና ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ እቲ መደብ ንቕልውላው ሓውሲ ደሴት ኮርያ ሓድሽ ኣንፈት ከየትሕዞ ስጋት ኣሎ ትማሊ 9 ሓምለ ንቺለን ኣርጀንቲና ናብ ዘዳውብ ከባቢ 5.7 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ በቲ ተፈጥራዊ ሓደጋ ኣብ ሂወት ሰብ ዝወረደ ክሳራ እኳ እንተዘየለ ኣብ ገለ ክፋል ቺለ መጠናዊ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ ግና ሰብ መዝቲ ሃገር ሓቢሮም ሂላታት ስነ ምድሪ ቺለ ድሕርቲ 112 ኪሎ ሜትር መዓሙቕ ምድሪ ዘጋጠመ ሓደጋ ድሕሪ ምንቅጥቃጣት ክኽሰት ከም ዝኽእል ብምሕባር ነበርቲ ንግዚኡ ክግዕዙ ፀዊዖም ኣለዉ መንግስቲ ሶርያ ንማዕከን ዜና ቢቢሲ ኣብ ሃገሩ ከይነጥፍ ኣጊድዎ መንግስቲ ሶርያ ነዚ ስጉምቲ ዝወሰደ እቲ ማዕከን ዜና ሓቅነት ዘይብሉን ንምስሊ ሃገሩ ዘጸልምን ሓበሬታ ከም ዘርግሐ ብምኽሳስ እዮም እቲ ማዕከን ዜና ዘይሸራውን ሞያዊ መለክዒታት ዝጎደሎን ምዃኑ እዩ መንግስቲ ሶርያ ገሊጹ ዘሎ መንግስቲ ሶርያ ነቲ ማዕከን ዜና ኣቐዲሙ 2 ግዜ መጠንቀቕታ ከም ዝሃቦ እንተኾነ ግና ክእረም ከም ዘይካለ እዩ ዝሕብር እቲ ማዕከን ዜና ሓቅነት ዝጎደሎ ሓበሬታ ብምዝርጋሕ ክኽሰስ ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት ይጠቕሱ ኢራንን ኣልጄርያን ቁጠባውን ንግዳውን ዝምድናን ከደንፍዓ ተሰማሚዐን እቲ ስምምዕ ብ8 ሓምለ ኣብ ኢራን ምብፃሕ ዝፈጸመ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣልጄርያ ኣሕመድ ዓጣፍ ምስ ፕሬዚደንት ኢብራሂም ራኢሲን ካልኦት ላዕለዎት ሰብ መዚ ኢራንን ኣብ ዘካየዶ ርከብ እዩ ክልቲአን ሃገራት ንግዳዊ ምልውዋጥ ብዕፅፊ ንምዕባይ ፃዕርታተን ከሒላ ኣብ ትርክብ ኣነፂረን ኢራንን ኣልጄርያን ብዘይካዚ ኣብ ምውሓስ ዞባውን ዓለማውን ፀጥታ ከም ዝተሓጋገዛውን ኣፍሊጠን ኣለዋ ኣብ እስራኤል መንግስቲ ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ነታንያሁ ኣብ ሕጋዊ መስርሕቲ ሃገር ለውጢ ክግበር ንዘቕረቡ እማመ ዝቃወም ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ እቲ ሃዲኡ ክመስል ዝጸንሐ ተቃውሞታት ቀዳማይ ሚኒስትር ነታንያሁ ነቲ 10ታት ኣሽሓት ዝተጸንበሮ ሰላማዊ ሰልፍታት ንምግታእ ኣብ ዝኽእል ሕጋዊ መገዲ ዘተኮረ ኣኼባ ካቢነ ሚኒስትራት ድሕሪ ምክያዱ ዳግማይ ተወሊዑ
بمسرت صبصبات قدامي مينستر نتنياهو نتلوطي نمكياد اب مجمار ورح طري نايز عمسي امام مدحر مقرابو تمالت شعت حمله اب كتما تيل ابيب زتخايده مبل 27 سمون زقصله حزباو تقاومو يوم نت حزباو تقاومو لعلي 150 شح سبات كم تصمبرو يوم صبصبات نصيروم منግስት እስራኤል ነቲ እማመ ዝጻረር ተቃውሞታት ህዝብ ብምሕያሉ እቲ እማመ ክወንዘፍን ለውጥታት ክግበረሉን ከም ዝተገደደ ይፍለጥ زخبركم تخطاتلتنا نسعد استلالو حفشاو زيناو مسنادو نمززام كندنا تبتاتو خدملكم بريزيدنت إسياس مختل بومبر ولاو بايتو السودان جنرال مالك عقار تقدوا زراريبو فيستيفال إيرتراوين نبرت جرمن بكتما جيسن بالعول دمقت تخيلو أبزوا ما كلوا معمد كرامات زتكل على 5 مليون فلسطات تداليون كينيان كونغو برازافيلين 10 شمونته وطبعون لمعتاون سمعات كانت فرارما حبيران نفرت قينات أمريكا كل أيرا خدمة حسا سمين كوريا خسيسا مالت شعات حملة نتشيلن أرجنتينا نابزة و كبابي حمشتنا بشعات الريكتر من كتكات مدرس خسيدو نلوم سوني 10 حملة نفرك معالتم فرانس دالو زينا ومسنا دو بزتفتيمو بروح معالتي